آفر مان ڏيانو. پيپلي وارو هڪڙي آفر مان ڏيانو. زندگي ۾ پهريون دفعو ووٽ وٺڻ آيو هان توهان وٽ. اهڙي آفر زندگي ۾ ڪنهن نه ڏني هوندو مان ڏيون ٿو وڃان. ڪنهن نه ڏني هوندو مان چئلينج سان ٿو چوان. خبر اٿو ڪهڙي؟ هنن کي کٽرايو، هنن کي ڪامياب ڪيو. هڪ هڪ روپيو يونين ڪائونسل جو يونين ڪائونسل تي، شهر جو شهر تي، ميونسپل جو ميونسپل تي خرچ ٿيندو. هڪ هڪ روپيو هتي خرچ ٿيندو. هن جڳهه تي اسٽيج ٺاهي پنجن سالن ۾ نه هر سال ۾ هي مولوي هن اسٽيج تي بيهي هڪ هڪ روپئي جو سڄي سال جو خرچ توهان جي سامهون رکندا، حساب ڪتاب توهان جي سامهون رکندا ۽ مولوي توهان کي حساب ڏيندا ته سال ۾ ڪيترا پئسا آيا، ڪاٿي خرچ ڪياسين، ڪهڙي جڳهه تي خرچ ڪياسين. مان ته مان ضامن هان ته هر سال هي مولوي توهان کي سال جو حساب ڪتاب ڏيندا. اهڙي آفر ڪنهن نه ڏني هوندو، مان ڏيون ٿو وڃان. باقي واڪا ڪرڻ مون اوس ٻڌڻ ڪم ٻروچن جو. ٺيڪ آ چاچا ٺپو ڇا تي ڪتاب تي ڳالهائين نٿو ڪتاب ڪتاب واعدو ڪري آيو جڳهه واعدو مائٽ ئي مائٽ آهيون مائٽ ئي بسم الله او ته سومرن جو ته پهريون حق آ سي سنڌ سومرن مائٽ رهو غيرت ڪجو بابا او سومرو ڪهڙا ڪهڙا سومرا آهيو هٿ کڻو سڀ سومرا آهن سومرو ڇويهين تاريخ تي ٺپو ڇا تي پڪو واعدو مڙساڻو واعدو مڙساڻو واعدو ته پوء مان به توهان سان واعدو ٿو ڪريان هي ڪنڌ ڪپائي سگهان ٿو دين ۽ ڌرتيء جي دشمنن جي سامهون جهڪائي نٿو سگهان توهان جي ارمانن جي سوديبازي نه ٿيندي سنڌ جي سوديبازي نه ٿيندي ڌرتيء سان غداري نه ٿيندي جيستائين جان ۾ رت جو آخري قطرو.